میکوں زہرا آکھے، علی، میݙے ٻچے 7 ݙینہہ دے بکھے ہن، اے جیڑھے ویلے نماز مکے جو کھاݨا تاں گھدی آوے جو۔ آہدے میݙا سوہݨا، جݙاں میں ٻاہر قدم ٹکائی اے، یتیم دی کوک میݙے کنیں وچ پئی اے۔ آہدے مٹھا علی، میݙا ابا وی مر ڳئے، میݙی اماں وی مر ڳئی اے، بکھ کنوں جند نکلدی اے، منت لا چا، میݙی بکھ ونڄا چا۔ مسلمانو، جیڑھے یتیم دیاں حضور سئیں پارتاں ݙیون، علی سئیں چھوڑ تے آ سڳدے ہن؟ خدا دی قسم، میݙا محبوب وݙی شان والا ہے، وݙی عظمت والا ہے۔ حضور دے رنگے ہوئے، حضور سئیں عید پڑھݨ پئے ویندن۔ کن کھول تے سݨے جو مسلمانو، میݙے مدنی یتیمیں دی مدد کیویں کریندے ہن۔ فرمائنے ݙٹھم، سارے خوش تھئے، نویں کپڑے پئی ویندن، لیکن ہک ٻچہ ہے جیندے کپڑے لیر کتیر ہن، اکھیں وچوں نیر ہن۔ حضور فرمیندن، وے ٻچہ، کیوں کھڑا روندیں؟ آہدے لجپالا، عیداں تاں پیو ماء والے منیسن، میں جیہیں یتیم تاں نیر وہیسن۔ میݙا ابا ہووے ہا، مونڈھے تے چاوے ہا، اماں ہووے ہا، سینے نال لاوے ہا، میکوں کپڑے نویں پواوے ہا۔ حضور چیندن، سینے نال لیندن، فرمیندن، مونجھا نہ تھی، تیݙا ابا میں محمد بݨ ویساں، زہرا تیݙی بھیݨ بݨیساں، عائشہ تیݙی ماء بݨیساں، تیکوں کھاݨا میں محمد رلے کھویساں۔ حضور کریم دے رنگے ہوئے، میں قربان تھیواں حضور دی عظمت توں، حضور دی شان توں۔ جݙاں یتیم ٻچے کوں چا تے ڳن، بی بی زہرا ݙٹھے، آہدی اے میݙا کریما، اے ٻچہ کوݨ خوش نصیب ہے، جیکوں مونڈھے تے چاوݨ والا رب دا حبیب ہے۔ فرمائنے ٻچی، اے یتیم ہے، ایندا ابا میں بݨݨے، ایندی بھیݨ تیں بݨݨے۔ فرمائنے عائشہ، ایندی ماء تیں بݨݨے۔ جݙاں حضور مونڈھے تے چیندن، جݙاں کجھ تھک ویندن، تے پیو ماء والے ٻچے کوں تکیندن، کھڑے آہدن، ربا، اڄ اساں وی ہووں ہا یتیم، اساکوں وی تاں مونڈھے تے چاوے ہا رب دا محبوب کریم۔ حضور دے رنگے ہوئے، علی سئیں فرمائنے یتیم دی دھاں سݨیم تے ولا کیویں چپ کراں ہا؟ میں آکھیم ایہو 1 درہم ہیکوں نہ ݙیواں چا۔ ول اڳوں مسکین ہے، اڳوں لنگڑا ہے، اڳوں اندھا ہے۔ المختصر 6 درہم ونڈا کھڑاں، خالی تھی تے آ کھڑاں۔ لیکن آکھیم نبی دی ٻچی ہے، متاں رس پوے، آپے کماویں ہا تے سخاوت چلاویں ہا۔ میݙے ٻچے 7 ݙینہہ دے بکھن، لوکیں کوں کھویندا ودیں۔ سئیں میں لک آیاں، آکھیم مدنی کوں نیساں، حضور کوں وسیلہ بݨیساں تے بی بی زہرا کوں ونڄ منیساں۔ سبحان اللہ۔ میں لک آئی، جے میݙی دھی کوں یتیمیں غریبیں دی ڳالھ ݙسیندا، او رسدی نہ، توں تاں دعائیں جھلیندا۔ اچھا ایویں کر، ہݨ قرضہ۔